وزيراعليٰ خيبرپختونخواهه سهيل آفريديء جو صوبي ۾ امن جي لاء تمام اسٽيڪ هولڊرن سان ويهڻ جو اعلان. پشاور ۾ يونيورسٽيء ۾ ٿيندڙ سالانه ڪنوينشن جي خطاب ۾ چيو ته ڪير مون کي ڪيترو به ناپسند هجي پر پنهنجي صوبي جي مفاد جي لاء گڏ ويهندم. وزير دفاع خواجه آصف جو چوڻ آهي ته دهشتگرديء جي خلاف سياسي اختلاف وساري ايڪي جي ضرورت آهي. اسلام آباد حملي جي متعلق سوال تي هن چيو ته شڪ ناهي ڪٿي نه ڪٿي سيڪيورٽي بريچ ٿي آهي، اسان کي سيڪيورٽي وڌيڪ سخت ڪرڻ جي ضرورت آهي. پاڪستان ۽ آء سي سي جا معاملا طئي ٿيڻ تي ڀارت ۾ کلبلي، ڀارتي ميڊيا پنهنجي حڪومت ۽ بورڊ کي نشاني تي رکي ڇڏيو، ڪڙي تنقيد ڪئي، پاڪستان حڪمت عملي جي تعريف ڪئي. پاڪ ڀارت جي ميچ جي فيصلي سان آء سي سي جا 174 ملين آمريڪي ڊالر بچي ويا. ڀارتي ميڊيا رپورٽ مطابق ممبئي ۽ ڪولمبو جا ايئر ٽڪيٽن ۾ اضافو ٿي ويو، ڪولمبو ۾ هوٽل انڊسٽريز جو به خوشي جو اظهار. 15 فيبروري تي پاڪ ڀارت ميچ ٿيڻ سٺي خبر آهي، پاڪستان کيڏندو هي ورلڊ ڪپ ڪاميابي جو مثال بڻجندو، ڀارت سان ميچ کيڏڻ جي رضامندي تي سريلنڪا ۽ بنگلاديش وزيراعظم Shehbaz Sharif ۽ chairman P C B جو شڪريو ادا ڪيو.